درود بیننده ارجمند. رادیو آزادی در طول سال 2019 بر اضافه پیشنهاد خبر و تحلیل ها در موضوعهای مختلف اینچنین با مسائل اجتماعی مربوط به یک نفر و یا یک خانواده رو آورده است. تصویر روزگاری برخی از خانواده و افراد علاهیده، اینچنین مسئله های مهمی روز، واکنش جامعه و حتی مقامات بلندپایه کشور را در پی داشت. در این مطلب می‌بینید که گزارش های رادیو آزادی در طول سال زندگی چند خانواده و جریان برخی از موضوعات در جامعه تاجیکستان را تغییر داد. در آغاز سال 2019 آزادی از روزگار سنگین خانواده بدرالدین صدرالدینوف ساکن شهر لیوکند در یک گزارش قصه کرد که در طول کمتر از 2 هفته تحول مثبت و غیر منتظره را به بار آورد. وضع بابای بدرالدین از 2 هفته پیش خوبتر به نظر می رسد. کشاده رو و خوشحال است. 2 هفته پیش احوالش دیگر بود. کلبه آریتی این نویله تا 7 متر مربع جای زیست داشت. قبلا در دهه حیاتی نو در شهر باختر در خانه پدر بدرالدین میزیستند. سال 2013 بدرالدین را فرزند برادرش از خانه بیرون کرد و زندگی فقیرانشان آغاز شد. بعد انعکاس زندگی این عائله در رادیو آزادی هزاران نفر به کمکشان رسیدند. این بارکش اسباب انجام بابای بدرالدین را به خانه نو میبرد. یک صاحبکار که نامش را آشکار نکرد در دهه باتورآباد شهر لیوکند برای آنها خانه نو خرید. خانه 4 حجره و 8 سوتیق زمین دارد. وقتی ما به اینجا رسیدیم کارگران آن را تعمیر میکردند. مردی خیرخواه خرج تعمیر و ترمیم خانه را هم به عهده گرفته است. در ناحیه فرخار مرد با سنگین ترین وزن بیشتر از 300 کیلو زندگی می کند. او ورزشکار نیست بلکه مریض است. وزن زیاد باعث شده است که او مستقلانه راه نمی رود و روزگارش را با بدترین وضع روبرو کرده است. روزگار این مرد نیز به دوربین رادیوی آزادی افتاد. بابا جان 37 سال دارد. بسیاری از روزهای زندگیش را همین گونه سپری کرده است. 300 کیلوگرم وزن دارد و از وزنین ترین مردان تاجیکستان است. مثال یگان جورو ساز میکنم یا که یگان همسایه پیلته بیاره هموش از ساز میکنم میتم. نمیقتی وقتم میگذره. بابا جان محمدیف ساکنی فرخار از کودکی معیوب است و راه نمی رود. 3 فرزند دارد و پسرش امید روز یک بار خرش را جیل میزند و او را سیر میدهد. ای مکتب میمونه گاهی میشوه مکتب روی میکنم خودم خانه ده میمونم تر. 150 سومانی نفقه بابا جان برای زندگی کافی نیست. کاری روزگار به دوش همسرش مستانه است. اگر کاری میکنم میرم پوبه چی میکنم یاردم میتم. پس از نشر قصه روزگاری سنگینی بابا جان، واکنش مردم و مقامات از داخل و خارج کشور زیاد احساس میشد که قبلا حتی تصورش را هم نمیکرد. یا دمی گزارش خیلی شکر بچه ها هر جا یاردم کردستن. آرد روغن سوم خیلی چی کردستن یاردم کردستن. ای مسکوا ای خیتای ای تاجیکستان خدمات صاحب بچه های همین شهروندان خودمونه اومدن در ای خیتای آدم اومد ای شنبه آدم اومد ای دکترای ای فرخار اومدن انا ای حکومت آدم اومد پروفسورای قرغن اومدن دیدنش یاردمش کردستن. گزارش زیادی آزادی درباره کودکان و نورسان تاجیک در عراق و سوریه توجه جامعه و مقامات را به سرنوشت آنها بیشتر کرد. ماه اپریل سال جاری مقامات تاجیکستان 84 کودک و نورسی تاجیک را از بغداد به دوشنبه آوردند. اینها فرزندان عائله‌های بودند که به داعش پیوستند. پدران این کودکان کشته و مادرانشان زندانی شدند. 30 اپریل 84 کودک و نورس تاجیک توسط پرواز چارتری هواپیمای شرکت عراقی فلای ایربیل از بغداد به دوشنبه انتقال یافتند. در فرودگاه پایتخت تاجیکستان کودکان را هیئت حکومتی و نزدیکان پیشواز گرفتند. چندی از این کودکان سالهای گذشته همراه والدانشان به محل جنگ در عراق و سوریه رفته، دیگران در آنجا به دنیا آمدند.
радиои озодӣ дар саргаҳи ин раванд қарор дошт ва дар як соли пеш дар апрели соли 2018 дар бозгардони нахустин кӯдаки тоҷик аз ироқ Марьям Шоева нақши муҳим бозид. 23 апрели соли 2019 президенти Тоҷикистон қарори боло рафтани нархи интернетро бекор кард. ин дастури ӯ пеш аз ҳама ба дафтари радиои озодӣ фиристода шуд, зеро беш аз ҳар расонаи дигар дар ин бора мавод нашр мекард. дар гузоришҳои он намояндагони хадамоти зидди инҳисорӣ сабабҳои баланд кардани нарх ва корбарон паёмадҳои нохушоянди ин амалро шарҳ медоданд. сипас 9 созмони ғайридавлатӣ ва ҳам намояндагии Бонки Осиёи рушд дар шаҳри Душанбе ин қарорро танқид карданд. озодӣ аз он хабар дод ки садҳо корбар ба интернети ширкатҳои Қирғизистон, Узбекистон, Русия ва Афғонистон обуна шуданд. вале чизе набуд ки ин қарорро тағйир диҳад. нархномаи нав рӯзи 18 апрел қонунӣ шуд. шоми он рӯз озодӣ гузориш дод ки дар нуқтаҳои гуногуни Душанбе даҳҳо нафар маъракаи ҷамъоварии имзоро сар карданд. ба эҳтимоли зиёд ин гузориш мақомотро водор намуд ки қарорро бекор кунанд. дертар созмондиҳандагони ин маърака таҳти фишор қарор гирифтанд. мушкили дастрасӣ ба хун дар Тоҷикистон ҳамеша вуҷуд дошт, махсусан барои маризоне ки мунтазам бояд ба миқдори мавриди ниёз истифода баранд. дар ин бора гузорише ҳам доштем ки ғайримунтазира вокуниши хеле ҷиддӣ дар пай дошт. Фарзона Наимова сокини 30 солаи шаҳри Ҳисор се кӯдаки беморашро ба танҳоӣ парасторӣ мекунад. ӯ мегӯяд маҳз бемории фарзандон ки ба табобати доимӣ ва дарёфти хун ниёз доранд сабаби ҷудо шудани ӯ аз шавҳараш гашт. ҳар сеш духтаранд, ҳар сеш бемории ҳами хун доранд, тромбосит. ҳами сабаби ҳамиҳо шуда мисол падаршон дигар нигоҳ накард. ина мисол ҳозир ҳами хуна медонед ки чӣ қадр қимат шида. ина 3 фарзанд қатима мисол 300 грамм хуна ина мо 315 мегирем. 3 та фарзанда рӯзурум намераса. Фарзона мегӯяд феълан аҳволи духтари калонияш ки 8 сол дорад чандон хуб нест. ҳатто ҳавсалаи ба мактаб рафтан надорад ва ҳамеша аз дарди сар шикоят мекунад. аммо аз гаронии арзиши табобат ва хун наметавонад ӯро дар бемористон бистарӣ кунад. пас аз нашри ин гузориш таваҷҷӯҳ ба мушкили фарзона ба якворагӣ афзуд ва табобати фарзандонашро осонтар кард. ҳар мисол ҳамои хун лазма кило ҳамеша шумо яъне гурӯҳи имтиёзнок да будаед? ина ҳеҷ кас нагуфта буд ба шумо? як сокини шаҳри Душанбе солҳои тӯлонӣ аз тариқи радиои озодӣ адолат дар як баҳси додгоҳиро ҷустуҷӯ мекард. дар мавриди қазияи ӯ чандин гузоришҳо доштем ва дар ниҳоят ба ҳадафаш расид. ин мард баъд аз 13 соли мубориза барои адолат дар додгоҳ пирӯз шуд. барои хонаи ҳавои худам давдав кардам. ҳамин рӯз дар суди олӣ адолат барпо шуд. судяи суди олӣ ҳақиқатро рӯи об баровард. додгоҳи олии тоҷикистон рӯзи 8 майи таъиноти додгоҳи шаҳри Душанбе дар мавриди баҳси манзил миёни Умаралӣ Саидов ва Наботой Расуловаро бекор кард. бар асоси ҳалномаи додгоҳи олӣ манзили зист ба Умаралӣ Саидов баргардонида шуд. баҳсҳои додгоҳӣ ва муроҷиатҳои пайдарпайи Умаралӣ Саидов ба мақомот баъди он оғоз ёфт ки ҳамсари дуввуми бародараш хонаи онҳоро ҳамчун мероси шавҳар аз худ намуд. номаву ҳалномаҳои суд хонаи зисти ӯро пур карда буданд. ин ҳалномаҳои додгоҳӣ гоҳ ба фоидаи ӯ ва гоҳи баръакс буд. баъд аз нашри матлабе дар радиои озодӣ ҳақ ба ҳақдор расид. як хонавода аз шаҳри Душанбе ба озодӣ шикоят кард ки манзили зисташонро ғайриқонунӣ аз худ карда ва онҳоро аз хона берун мекунанд. замоне ки хабарнигорони озодӣ ба суроғи онҳо рафтанд, ҷиҳози рӯзгори он хонаводаро аз манзилаш берун мекарданд. тамоми ҷаҳон фаҳми ноҳақира. ин зан ҳафтаи пеш бо ашки чашм мегуфт дар мавсими сармо бо 7 фарзанд ӯро аз хона берун мекунанд. бо қарори додгоҳи ноҳияи Сино бе пешниҳоди манзили дигари ин оила бояд 3 декабр хонаро холӣ мекарданд. замони ҳузури хабарнигорони озодӣ ҷиҳозу либоси ин оила таҳти назари намояндагони хадамоти иҷро аз хона берун карда мешуд. дина соати 4 огоҳ када. ман вақт меём рафта ҷо меём. пулам надорам. рӯзи 7 гудак ман ба зур мегузаронам. аз куҷо ман ҳозир мебарам мера? пас аз нашри гузориш дар радиои озодӣ аз вазъи ин хонавода ҷиҳозу либоси оила дубора ба хона баргардонида ва қарор шуд ки иншооти баҳснок моли ин хонавода аст. кумитаи замин омад. ман через спутник гуфт ман
کجا دا چی هست همون معین کردن نشان میدم. وقتی که через спутник از با همون تلفن ثبت کردن نشان داده همش چنک کردن گذراندن 21 ساعتی که بود در این انشاءاتی که ما زندگی میکنیم ندارم. لیکن در سرتیفیکاتی ما پیشینه سرتیفیکات داریم این انشاءات میدروید. سرتیفیکاتی صدور اکبر دن نمیدروید. رجب ماه عبدالشهیدова میگوید آن روز دیگر امید نداشت که دوباره وارد منزل زیستشان میشوند. رادیو آزادی از روزگار سنگین خانواده‌ها در مناطق مختلف کشور مواد تهیه می‌کند. این بار هم یک گزارش داشتیم که در کوتاه‌ترین مدت اعضای یک خانواده را در سردی‌ها نجات داد. یوسف جان دیگر چشم از تلویزیون نمی‌کند و اکنون هر وقت می‌خواهد می‌تواند فیلم تصویری تماشا کند. در واگن تنگوتاری آهنینی که چند ماه اخیر خانواده یوسف جان در آن زندگی می‌کرد، تلویزیون و عموما شرایط مساعد برای روزگذرانی نبود. خدا باشد که با جان اکثر بهتره. مثل گپ نه در آوان نه در تریان نه نمیان. همه شرایط هم اسلوی داره. بعد نشر گزارشی از شرایط بدی این خانواده در رادیوی آزادی، یک صاحبکار آنها را در خانه خود جای کرد. گرفت ما را بگونی روزی آور ما را به چیز چوره آور ما را. گرفت ایدارش درون کرد. گفت که همینجا داشته گفت 4 ماه. نه پولتی نه چی گفت. من خودم همش خودم وای میکنم تامین میکنم. با گفته حکمت الله بعدی آگاه شدن از وضع زندگی او در واگن آهنین توسط رادیوی آزادی، مردم زیادی به کمکش شتافتند. برخی هم برایش امید بخشیدند که برای دریافت سرپناه دائمی به او کمک خواهند کرد. ماه فوریه سال 2019 رادیوی آزادی از شکنجه شدن شهروند حمزه صالحوف خبر داد. او عکس و نوارهای خود را که پس از شکنجه گرفته شدن نشان داد و گفت کارمندان وزارت امور داخله او را با نیروی برق نیز شکنجه کردند. آزادی همچنین از باز شدن پرونده جنایی ضد 4 کارمند میلیسا گزارش کرد که در شکنجه دادن حمزه صالحوف گمان بر شدند. پس از این گزارش 16 نفر دیگر نیز به شکایت حمزه شریک و 4 کارمند میلیسا بازداشت شدند. دادگاه شهر دوشنبه 4 میلیسای متهم به شکنجه بازداشت شده ها را متناسباً از 7 تا 17 سال روانه زندان کرد. قرار دادگاه باعث ناراضگی ادوکات و نزدیکان آنها شده است. با سبب‌های نامعلوم سود وجهی که در تجدید پیشکی گذاشته بود به نوبت نگرفته در حکمش قید نکرد. در جلسه نهایی دادگاه دادرس به میلیساهای سابق فرهاد نورخانوف، معاون پیشین سردار شعبه کافتوکوب جنایی در ریاست امور داخلی دوشنبه 17 سال برای عوض سبزی و ایرانیدین اهل‌دین 9 سالی و برای امید وهابوف 7 سال زندان اعلان کرد. و همچنان آزادی در سال 2019 یک گزارش هم داشت از روزگار یک زن معیوب با اراده خیلی قوی. رئیس جمهوری تاجیکستان در یک جلسه حکومت از اراده این زن ستایش کرد و به دنبال خانواده آن مورد توجه جدی مقامات حکومت و هم ساکنان عادی قرار گرفت. زندگی سعادت خواجه و یک قهرمان گزارش رادیوی آزادی را رئیس جمهوری تاجیکستان نمونه برای شکوه نکردن نامیده است و گفته است این زن با هنر یک دست و پای روزگارش را سامان و فرزندانش را تربیت میکند. بعد از نشر گزارش رادیوی آزادی، ایدیگل قاسمزاده رئیس کمیته زنان به زیارت سعادت خواجه و رفته پیام و کمک پولی رئیس جمهور را رسانده است. آقاش من گفت خیلی از کرد، من گفت شما را یک ساعت بعد آقاش بگیریم بشینم که خیلی شما را اینقدر زنی چی بوده در دنیا. گفت یک مورد دیستم که زنی چی هسته که مقصد قفاز انداخت رو چی کده کار رو بار میکده توفق خولین از نام پرزیدنت شما را گفت دیده گفت خیلی گفت این تاری زن همه بوده در جمهوری که قد دل شکسته نشده زندگیش پیش برده. سعادت خواجه و میگوید هیچگاه تصور نمیکرد که شخصی معروف و مورد توجه رهبری دولت قرار میگیرد. از تغییری به یک باره روزگارش در حیرت است. تامین مالی و تحفه ها از مقامات محلی را که هیچگاه انتظار نداشت با اظهار منتداری به هر نفر خوش پذیرفت. رئیس نهیه آمد و خانمون که وعده کرد که چی میکنیم ریمان میکنیم. این 10 گزارش آزادی در طول سال 2019 هم بود که برای جامعه تاجیکستان و خانواده های علاهیده نقش مثبت داشت. شاید مشکل 10 نفر دیگر پس از گزارش آزادی آسان و یا حل شده باشد، اما آزادی فقط رسالتش را انجام داده است. در سال نو خوش و سلامت باشید.